دلگوش، مراگش نیاد بہارگاہ ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی جندیگ انت۔ دی گوادر پوسٹ نیوز چینل ءَ تپاک کنگ المی نہ انت۔ مراگش نیاد بہارگاہ وتی چاروک ءُ گوشداروکانی واستہ یک وسیلہ انت کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مھلوک ءِ آسراتی ءَ پہ لبزانکی جہدکار ءُ فنکاراں ہمایانی جند ءِ ہیال ءُ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ کجا نزاناں منا زندگی دچار کپی، کجا کجا من وتی جند ءَ در پہ در بکناں۔ جی مہروانیں چاروکاں، چونکہ مروچی ما ازم ءِ بابت ءَ گپ کنیں، پن یا آرٹ، پن ءُ آرٹ ءِ لبزی معنی چی ایں ءُ آئی ءِ تہا چینچو تہر اَنت۔ انچو کہ ما گندیں کہ یک پڑے کہ آئی ءَ را ما ازم گوشیں، ءُ ازم ءِ تہا مختلفیں جتائیں بنگپ دیما کیت ایں ءُ ہمے بنگپانی سرا ما کوشش کنیں کہ مروچی جہد ءُ کوشش بکنیں کہ ہمے گپاں دیما بیاریں۔ ءُ مروچی چونکہ منی گوما فائن آرٹس ءِ یک اسکالرے کہ آئی ءَ ایم فل کتا ءُ آ منی گوما ساڑی ایں، بانک شاہینہ رشید۔ ءُ ما آئی ءَ ہم دیوان توکا وش اتک گوشاں۔ ءُ اے ساعت شما چارگ ءَ اتاں مئے دیوان نیاد بہارگاہ ءُ منا شمئے مہماندار امتیاز کریم۔ جی بانک گوہار، ترا ما دیوان توکا وش اتک گوشاں۔ وش بات۔ بانک گوہار، ما لوٹاں کہ تو وتی پجار ءَ بکن۔ چونکہ تو آلریڈی منی تعارف کتا۔ جی، او بیسکلی مطلب تو گوادر ءَ نشتگ ئے، کجا چی تو وانگ بندات کتا؟ منی نام شاہینہ رشید ہے۔ جی ہو۔ من بیسکلی گوادر ءِ رہائش پذیر ہاں اور من شروعات 2012 چہ بگر وتی فائن آرٹس ءَ سٹارٹ کتا بلوچستان یونیورسٹی ءَ چی۔ جی ہو۔ منی سفر اودا چہ شروع بی، پدا رواں لاہور ءَ۔ پنجاب یونیورسٹی ءَ من وتی ماسٹرز کمپلیٹ کناں، ءِ بعد پدا ریسنٹلی انی نیشنل کالج آف آرٹس ءَ چہ وتی ایم فل ءِ اسٹڈی ختم کتا اتکگاں۔ ہاں۔ اور انی چونکہ گوادر آیاں، انی گوادر ءَ وتی آرٹ اکیڈمی ءِ حوالے ءَ ما کار کنگ ءَ آں۔ باز وش۔ فائن آرٹس ءِ بیسک کانسپٹ چی ایں؟ بیسک کانسپٹ، یک آرٹسٹ، ہمینچو آرٹسٹ بیاں، آرٹ ءِ مطلب ہی چینج بی۔ ہر آرٹسٹ ان کہ وتی یک پرسپیکٹو اینگل ءَ گوں کار کن۔ جی۔ بلے مین جو یونیورسل کانسپٹ گوشگ بی کہ آرٹ یک انچیں چیزے جو تو سوچے، صحیح۔ تئی توکا ایں، تو چے وڑا آ چیزا گندگ ءَ تو پورٹرے کنگ ءَ، کینوس یک ویژول فارم ءَ تو یہ کشگ ءَ ئے۔ من چی سوچگ ءَ، یک پرابلم ایں یا یک ایشو ایں یا ایشو مہ بی، بی یا خوبصورتی حوالے بی تو گپ ءَ، ما یہ ویژولی فارم ءَ پیش دارگ ءَ ایں۔ ٹھیک ہے، وتی احساسات ءَ، وتی سوچ ءَ۔ آ آرٹسٹ بھی بیت کن، آ شاعر بھی بیت کن، یا یک ایکٹر بھی بیت کن، آ وتی احساسات ءَ پیش دارگ ءَ ایں۔ کلرانی بیسک کانسپٹ ءِ بارے تو چی گوشے؟ مطلب زردیں، سوریں، شینزیں، ہر کلر ءِ کانسپٹ ہستے۔ ہر کلر ءِ سائیکولوجسٹ بھی گوشاں نا کہ آ جب تھیراپی دیا، آ گوشاں کہ تو وتی کمرے توکا کلرفل پینٹنگ ایر بکن۔ صحیح۔ زیادہ تر یہ مطلب ہستے۔ جیسے کہ اگر تو ریڈ کلر پسند کنے، زیادہ تر سائیکولوجسٹ ترا جست کن تئی فیورٹ کلر چی ایں؟ جی ہو۔ گڑا آئی بھی مقصد آ، اگر ترا ریڈ پسند ہے، آ بھی دو چیزاں تشبیہ دے گئے۔ آ خوشی نیمگا بھی بداں اور آ بلڈ، خون ریزی، ٹھیک ہے، ڈپریشن، یہ چیزاں بھی داں۔ اورنج ہے، اورنج وارم کلر ہے۔ یلو ہے، یلو ہم وارم کلر ہے۔ صحیح۔ بلو، وائٹ، گرین، یہ کول کلر ءِ تہا کیت۔ صحیح۔ گندے لوگا مردم پینٹ بھی کنا گوشاں کہ کول کلر، ما چیا لائٹ کلر ءِ دیوار وتی بنائینے، زیادہ تر گرین کنے یا بلو کنے، آ دماغا اور چما سکون دنتے، آ ٹھنڈے کلر گوشگ بی، گڑا یہ پرسنالٹی بھی ہما وڑ کول۔ اچھا، نقش و نگاری چی ابید آرٹ ءِ ترا کجام دگہ پڑ دوست بی؟ ایشی علاوہ انی دور ڈیجیٹل آرٹ ءِ، جی۔ گڑا ڈیجیٹل آرٹ ءِ نیمگا ما انی رجحان منی روگا ایں، ما سکگ ءَ آں بھی، ما کار ہم کتا اور کنگ ءَ آں بھی۔ جیسے فلم میکنگ ءِ توکا جو بھی ایڈیٹنگ پروسیس کہتے یا گرافک ڈیزائننگ کہتے، ایڈیٹنگ، ڈیجیٹل پینٹنگ وغیرہ، ایشی منا شوق ہستے اور انی نیکسٹ انشاءاللہ یہ توکا کار کنگ ءِ ارادہ ہے۔ نقاشی یا خطاطی؟ یکے ہما نقاشی اور دومی خطاطی۔ ایشاں تو زانے، ایشانی کانسپٹ ترا معلوم ہے نا؟ کانسپٹ بالکل معلوم ہے۔ خطاطی یک کیلیگرافی ءَ را گوشاں۔ جی ہاں۔ آئی آرٹسٹ ءَ بالکل مختلف بیاں کہ آ صرف پدا کیلیگرافی اسلامک آرٹ ءِ توکا کہتے نا۔ جی ہاں۔ اور دیگہ جب ما بیچلرز کے کنگا بیتگے یا 4 سال ءِ ڈیوریشن بے تو ترا سجی چیز سوچتے ہیں۔ آ سبجیکٹ ءِ وڑا بھی انچو شما دیگہ سبجیکٹ کہتے، جی ہاں۔ اردو، انگلش، بایو کیمسٹری ہستیں کہ ہستیں۔ جی ہاں۔ گڑا ادا بھی شروع ءَ اسکلپچر، پینٹنگ، کیلیگرافی، منیچر، یہ بازیں انچے ما اگر گوشاں بکناں گڑا پورا پروگرام ہمیں فیلڈ ءِ نام ءَ گوشگا ہی روتے۔ گڑا یہ مارا سوچ دیاں۔ پدا فائنل ءَ مارا یک چیز ءِ توکا اسپیشلائز کنگی۔ ٹھیک ہے، تئی اسپیشلٹی چی توکا ایں۔ گڑا اینڈ ءَ من وتی اسپیشلٹی آئل کلر سرا زرتا، آئل پینٹنگ منا زیادہ شوق ہم بیتا، اسکلپچر بھی شوق بیتا، بلے چونکہ اسکلپچر کمو ہیوی ٹائپ چیزیں، منا آ ٹائم با جب شروع منا فیل بیتا جیسے من ہینڈل کت کنگا نیا بیت کا منی، چی گرانیں چیزیں بالائیں مونومنٹ بنائیں لوٹی، بلے منا شوق ای توکا بھی ہستیں، آ بھی کنا، آئل پینٹ بھی کنا، واٹر کلر توکا مرچا من زیادہ رجحان وتی دیگیاں، اے الگ الگ ٹیکنیکس آں۔ کیلیگرافی ہم کتا، بلے منی اسپیشلٹی نہ۔ ترا تو کیا چی متاثر بیتگے پڑ ءَ اتکے؟ حقیقتاً ما بگوشاں کسانیاں چی ہی منا کلرز، پینٹنگ، برش، اے چیزے باز شوق بیتا، منا اٹریکٹ کتا۔ کہ تو فلمن توکا، مووی توکا ما چاریں آرٹسٹ پینٹنگ کنگے، ایگزیبیشن لگے تا۔ گڑا مدام ما چارتا، ما اودا چی اٹریکٹ بیتگاں کہ ما گونڈ گونڈیں مردمے نشتہ اتکا، ما اے کارٹون بنائینتا، گڑا لوگیں مردم آئیں، براتیں یا پتیں یا انکلزے اتکگا، منا دل بڈی کتگے، اے کسان بیتگا، منا 10 روپی، منا 20 روپی داتگے، چو وا تو باز زبردست بنائینتا، حالانکہ آ وڑ نہ بیتا۔ لیکن منا ایک زیادہ پریز کتگے کہ آہستہ آہستہ من اے چیزے توکا شتگاں کہ بھئی منا آرٹسٹ ہی بنگی۔ یکدم یعنی کہ چی نہ بیتا، من بالکل من سائنس اسٹوڈنٹ ہوں بیتگاں، پرچہ کہ شوق بیتا بلے اویئرنس نہ بیتا۔ من نہ زانتا کہ فائن آرٹس سے کچھ چیز فیلڈ بھی آ کہ ادو وانینگ بھی۔ پدا منی سسٹر آ کہ آ کوئٹہ آ آلریڈی بیتا، آئی کہ دیستا فائن آرٹس چی بیتے، گڑا منی اودا آئی ایڈمیشن کنائیں۔ کلرانی تو کہ بیسک کانسپٹ گوشتا، تئی جندے پسندیدہ کلر کجام ہے؟ من انی کلر مطلب بھی گوشتگ، نی من گوشاں گڑا منی پرسنالٹی ریویل بھی۔ خیر، منا زیادہ، منی جندے کار توکا بھی زیادہ تر اورنج کلر کہتے ہیں، اورنج، یلو، ڈارک، ٹھیک ہے، اور موسٹلی گوشاں کہ ظاہر ہے آرٹسٹ بھی چیزیں سوچاں، یک چیزیں بھی یہی بعد مردم آرٹسٹ بنی نا، چیزیں نہ چیزیں ہسٹری بھی۔ ضروری نہیں کہ ہسٹری بیک ضروری ہے، ظاہر ہے آرٹ تو زیادہ پسند کنے، اٹریکٹ بے تو بنت کنے۔ بلے پرسنلی اے کلر من ایشیا یا ورلڈ ءِ تہا تئی پسندیدہ آرٹسٹ کئے؟ منی یک شروعات بیسک کہ تو آ ٹائم گوشتہ تے انسپریشن نا۔ کسانی انسپریشن بعد اکرم دوست مئے چیئرپرسن بیتا، آئی نام آ ٹائم گراں۔ آئی کاراں گو، آئی کار لگن گو من سک باز اٹریکٹ بیتگاں۔ سر ہمیں بلوچستان یونیورسٹی مئے چیئرپرسن بھی بیتا، ایکس نی وقت ریٹائرڈ ہے۔ بلوچستان ءِ تو بگوش بہترین آرٹسٹ ہیں۔ جی ہو۔ ٹھیک ہے، ایشی علاوہ لاتی پاکستان لیول ءِ جو آرٹسٹ ہستاں، جی ہو۔ لاہور ءَ نشتگاں، جیسے کہیں، اچھا، جیسے معصومہ سید نام ہے، جی ہو۔ ٹھیک ہے، آرٹسٹ آں، اور کلیم صاحب ہیں، مئے کوئٹہ سائیڈ بلوچستان ءِ آرٹسٹ آں، من زیادہ چی بیتاں، چونکہ منی 5 سال بلوچستان ءَ گوزتا۔ صحیح۔ اے بعد پدا ما پنجاب سائیڈ ءَ شتگاں۔ جیسے کہ سر سید اختر آ تو مطلب پاکستان ءِ تو بسن پورٹریٹ آرٹسٹ ہیں، فیمیل فگر زیادہ بنائینی۔ منی کار تو کبھی زیادہ فگرز فیمیل زیادہ ما بنائینا، ایشی چی من انسپریشن زرتا۔ انی شمئے آرٹ گیلری کجا ایں گوادر توکا؟ اے جیوز لائبریری، بلکہ شما اشکتا، کے بی فراق آئی چی آرگنائزیشن ءِ تحت چلائینگ ءَ، دیریں آئی سرا کار ءَ۔ گڑا ہمودا یک گونڈے مطلب بلڈنگ بنائینتگ کہ گیلری حسابا آلریڈی آ ڈیزائن بیتا گیلری واسطے۔ گڑا جب ما وتی ڈگری ہلاس کتا اتکا، ما آ جاگہ وزٹ کتا، گڑا منا پرفیکٹ لگتا کہ ادا یک اکیڈمی حسابا ما انیشیٹیو زرت کناں، نی زرتا نی چاراں کی کجا تک رو۔ زبردست۔ باقی شمئے اسٹوڈنٹ چنچکاں؟ انی تقریباً کجام لیول ءَ گاں پدا؟ اچھا، مختلف لیول ءَ گاں، ٹھیک ہے۔ اسکول ءَ چہ بگر کالج ءَ تک محدود ایر کتا۔ آ بھی فیمیل تو خیر مزنیں جنک بھی اتکنا، بلے میل جو ایڈلٹ آں، آئینی واسطہ انگت تک چی نہ کتا کہ ظاہریں گوادریں کمو جاگہ ارینج کنا دیم ترا بھی، بلے نی اسکول لیول تک کے بچک پیداکاں۔ تو آلموسٹ 10 اسٹوڈنٹس آں فی الحال۔ اور اے توکا چی دو اسٹوڈنٹس آں انچیں بیتگاں کہ آ ایڈمیشن واسطہ، انٹری ٹیسٹ واسطہ اتکگ اتاں۔ مرچی الحمدللہ روانہ بیتگاں دیم پہ لاہور کہ آ دیما وتی اسٹڈیز ءَ فائن آرٹس ایڈمیشن زیرگ لوٹاں۔ گڑا ہمے وڑ ما دیما بھی جو باقی اسٹوڈنٹ آ گونڈا نیگا چی تیاری کنگا، ہمینچو زیادہ تو ٹائم اسپینڈ کنے، تیاری وشتر بھی، شوق تر بھی۔ بالکل۔ بیسکس اینڈ ایڈوانس فی الحال ای دو کورسز چلگ ءَ۔ زبردست۔ باقی بلوچ زالبولانی فائن آرٹس ءِ نیمگ ءَ روگ ءِ رواج باز کم گندگ کئیت، ایشی ءِ مستریں وجہ چی انت؟ دوستاں چہ مستریں وجہ تو من گوشاں اویئرنس، چونکہ من بھی پیسرا گوشتا کہ آئی کمی ہے۔ شوق واسطے بلے من نزانیں کہ دیما ای فیلڈ توکا چتو روگی ہیں، ایڈمیشن چتو زیرگی، مین چیز۔ دومی، حالانکہ ہمے بلوچ اسٹوڈنٹ سک باز ہے جو ڈنا روگ ءَ، وانگ ءَ، جی ہاں۔ بلے ای فیلڈ توکا باز کم ہے، ای سوچاں کہ اسکوپ نیست ہیں۔ بالکل۔ اولی گپ ہمے چیزا ترساں کہ اسکوپ نہیں، فائدہ نہیں، زر زوال بھی دیما شی تو فیوچر نہیں۔ راست۔ ای چیزے وجہ چی، قصور بھی نہیں، ظاہر گپے مہنگائی، ہر کس لوٹی کہ ما یک انچے پوسٹ بنندی، مارا یک جاب برسی، ما کار بکنے۔ بلے فائن آرٹس یک انچے فیلڈ ہی، اسٹرگل تو ہستیں، بلے یک ہنر ہیں۔ بالکل۔ ما گوشاں انی جو اے 21st century ہے، جی ہو۔ منی حالا کوئی انچے فیلڈ نہیں کہ آئی ترا جاب نہ رسی یا تو دستا کہ ہنر ہستیں تو فضول، مطلب بیکار بیت ہی نہ کنے۔ نہ کنے، راست ہے، بالکل۔ آیا بس اویئرنیس ضرورت ہے، گائیڈ لائن ضرورت ہے، ٹھیک ہے، اور اے وڑیں اسٹوڈنٹانی واسطہ انی مرچانا ماشاءاللہ بلائیں بلائیں کونسل بھی بنتا۔ ہما بلوچ اسٹوڈنٹ کہ سینئر ہیں ونتا آیاں آؤکیں مردمانی واسطہ پلیٹ فارم بنائینتا، پچ کتا، ایر کتا، سیٹ ہستا، ریزرو سیٹ ہستا۔ بالکل۔ کہ اگر ایک افورڈ کت نہ کاں، ڈائریکٹریٹ ٹیسٹ ایر کتا ہمیں خاطرہ کہ آ بس یک گونڈے ٹیسٹ ہیں، ٹیسٹ کلیئر بکنا، وتی سیٹ بگرا۔ بالکل۔ اور فری آف کاسٹ آ وتی ایجوکیشن گوشاں کہ شاہین لاہور دیوالانی سرا ہم گوادر جوڑ کتا۔ اے گپ چنچو راست ہے؟ اے گپ بالکل 100% راست ہے۔ ما جب پنجاب یونیورسٹی ءَ اسٹوڈنٹ بیتگاں، سیکنڈ ایئر اسٹوڈنٹ بیتگاں، ہمے ٹائم ءَ وال آرٹ ءِ یک کمپٹیشن جو ہر سال ءَ بیتے، ہر شہر ءَ کہتے گو۔ جی ہو۔ گڑا ما ہمودا حصہ زرتا، صرف من نہ، منی وڑا دگہ بھی بلوچستان ءِ تربت ءِ لاتی چند آرٹسٹ گون بیتگاں۔ گڑا ما بھی ڈیسائیڈ کتا کہ باریں آ تو خیر بلائیں کمپٹیشن ہے، من گو مارا پوزیشن برسی مرسی، بلے ما ادا وتی بلوچستان ءِ ٹپ ءَ جنگ ءَ ایں۔ گڑا بس ما اودا گوادر ءِ جو ویو ہے، فل ویو، آ ما پینٹ کتا بیتا۔ ہمودا پنجاب یونیورسٹی بیک سائیڈ والا انگت تک است موجود ہے۔ زبردست۔ اور باقی تئی آرٹ ایگزیبیشن وغیرہ بیتا؟ کجا کجا بیتا؟ بالکل، شروعات ءَ کوئٹہ ءَ چہ اسٹارٹ بیتا منی، سرینا ہوٹل ہیں، جیسے کہ کمپٹیشنز ءَ حصہ زرتا۔ پدا بلوچستان یونیورسٹی ءَ مئے جندے تھیسس بیتا، تھیسس ءِ یک پورا سیریز در کہتے، 2016 ءَ، اودا منی یک ایگزیبیشن بیتا۔ آئی بعد پدا نوری نصیر خان آرٹ گیلری، کلچرل گیلری ہیں جو، اودا منی ایگزیبیشن ہم بیتا، 3-4 سال ساری گپیں۔ اور اسلام آباد ءَ، اسلام آباد ہوٹل ءَ، اودا کمپٹیشن ہم بیتا، وومن اینڈ امپاورمنٹ ٹاپک ءِ نام ءِ سرا، اودا پوزیشن بھی زرتا اور ایگزیبیشن بھی مطلب ہائی لیول ءَ بیتگا۔ اینڈ دگہ یک نیشنل لائبریری ہیں، اودا بھی منی کار ایر ہیں۔ اور لاہور ءَ الحمرا آرٹ گیلری نام اش کتا۔ جی ہو۔ اودا دو سئے بار من ینگ آرٹسٹ جیسے پروگرام ءِ نام ءَ، اودا من وتی ایگزیبیشن کنائینتگ، اودا بھی کار ایرا۔ اور نیشنل کالج آف آرٹس، پنجاب یونیورسٹی، اینا ملک آرٹ گیلری اور لاہور میوزیم، ٹھیک، اے وڑیں جاگہ، مختلف جاگہ، مختلف ٹائم۔ مئے کرا آرٹ بہا زیرگ ءِ رجحان باز کم ہے، مردم نہ زیرن، اشی مہنگا ہیں۔ اور تئی مستریں مطلب بہا بیتگیں آرٹ چنچکا بہا بیتا؟ ما شروع 2000 ءَ چہ کتا۔ جی ہو۔ صحیح ہے۔ اور 1.5 لکھ تک بہا بیتا۔ ماشاءاللہ، زبردست۔ چیا کہ ظاہر اسٹارٹ ءَ ما سکگ ءَ بیتگاں، برے برے زر مہنگا جو تو لوگا چی ظاہر سپورٹ بیتا فائنینشلی، لیکن پھر بھی ما زانت مئے فیملی بھی ایک کوئی بلائیں امیر چی وہ نہیں، ما یک مڈل کلاس فیملی چی ظاہر بلونگ کنے آیا، محنت کتا چتو مارا وانتگے۔ گڑا ٹک ٹک بیچ بیچ ما ہمے وڑ مردمانی پورٹریٹ، چی گوشاں، پروجیکٹ ما زرتگاں۔ 2000 چہ شروع کتا، پدا آہستہ آہستہ انچو کہ منی ڈگری بڑھان بیتا، منی دست ءِ توکا صفائی آیگ شروع بیتا، من وتی کمو ریٹ بھی بڑھان کتا۔ صحیح۔ پدا ما 2000 والا 5 تک اتکگاں، 10 تک بھی اتکگاں۔ اور انی بھی بلے چونکہ تو گوشتا کہ مئے کرا واقعی مہنگا ہیں، اے سوچاں کہ جی ہو۔ او سک باز ایکسپینسو ہے، افورڈ کت نہ کناں۔ ما ہمے وجہ چہ زیادہ وتی ریٹ ءَ ہائی بھی نہ کناں۔ اگر لاکھ یا 1.5 لاکھ ترا گوشگ، گڑا ادے مردم ہے نا، آ اودا لاہور سائیڈ ءَ جی یا ہو۔ بحرین سائیڈ ءَ، آ مردم کہ زیادہ انڈرسٹینڈ کناں، آ بھی پدا ریٹ ءَ چی نہ کناں، بس آ چی ریٹ تو گوشے، آئی ءَ زیراں۔ صحیح۔ اور میڈیم سائز ءَ چی بھی فرق داری۔ ہمینچو کسان بھی یکی گوشی کہ بھئی ما ایک افورڈ کت نہ کناں، ما 5000 والا یا 2-3 ہزار والا۔ گڑا تو وتی سائز ءَ بھی کسان کت کنے۔ آ فلیکسیبل بھی جی، گوادر آرٹ کونسل ءِ نام ءَ چشیں ادارہ ہستیں، نیستیں؟ اے نا، انگت تک نیستیں، بایدے بہ بی، جیسے کہ دگہ جاگہ ہستیں، آرٹ یا کلچرل اسٹڈی ٹائپ چیزیں ہر جاگہ ہستیں، جیسے پی این سی ہیں، اسلام آباد ہیں، نوری نصیر خان آرٹ کونسل ہیں، کوئٹہ ہیں، اور گوادر یا کسے پاکستان ءِ، چی گوشاں، بادشاہی شہر ہیں، ٹھیک ہے نا؟ ادا ہر قسم کار بیگ ہیں، بایدے اے یک آرٹ ایں، ہر تو گوادر توکا ہر دومی لوگ توکا پتر تو بچار یک آرٹسٹ در کے۔ بالکل۔ گونڈو بہ بی، چاہے مستری بہ بی، چاہے شاعری صورت بہ بی، ایکٹنگ صورت بہ بی، یا پینٹنگ صورت بہ بی، آرٹسٹ در کیت۔ اور ادا ہی کوئی آرٹ کونسل تئی آرٹانی بیسک کانسپٹ چی ایں؟ چونکہ ما چاریں لاتے پدونتگی ظاہر کناں، بلوچ زالبولانی بزگی، اور لاتے انچیں ہستاں کہ آ صرف اور صرف زالبول جند بنائینی۔ ما دیستگاں انچیں زالبول آرٹسٹ ہستاں۔ تئی ایشان تو تئی بیسک کانسپٹ چی ایں؟ ویسے تو گیشتر ہمائی سر زور دیگ لوٹے۔ من زیادہ تر شروعات کہ کتا بیتا، ہرچی کہ من وتی دیستا انوائرمنٹ ءَ، ظاہر ہے زالبولانی مسئلہ انت کہ تو گوشتا، منی جند بھی یک زالبولے، ہرچی کہ من پرابلمز فیس کتا۔ چاگردی جیڑے ہیں، جی ہاں۔ او، ما ہمے چیزاں ما لوٹتا کہ ما ہائی لائٹ بکناں۔ ٹھیک ہے، اور ما وتی کار توکا زیادہ تر زالبولانا ما مسئلہ یہ بزگ شوق، مطلب پیش دارے کوشش نہ کناں۔ آلریڈی بزگاں، باید ما یہ پازیٹیو رنگا پیش بداراں نا کہ وومن امپاورمنٹ چی گوشی، جنین وتی پاور چی ہیں۔ ما جنینانی توکا می آگاہی پیدا کنگ لوٹاں کہ تو یہ توکا ولنگ کہ ہستی تو خود کنے۔ ما گوشاں انی دورا میلا چی زیادہ جنین یک فیلڈا بروتی یا دیما شت کن۔ وتی محنت گو شت کن۔ چے کہ جنین توکا یک ہیبٹ ہستیں، چونکہ لوگ سنبھالے توکا مائنر ڈیٹیل توکا بھی صفائی تو بگو چی بگو محنت کن، گڑا تئی خیالا دگہ فیلڈ ءِ دستا بیتے ہما حسابا کار کت نہ کن۔ بالکل۔ میں بلوچ زالبول چونا قدرتاً ہم آ تو گوشت کنے کہ آرٹسٹ ہیں، چونکہ ترا گد گورا ہے ماشاءاللہ۔ اے دست ہینڈ میڈ گداں۔ ادا چی منی فرسٹ جو تھیسس من داتا بیتا، وول آرٹ سرا من کار کتا، ہمیں ایمبرائڈری سرا چی در اتکا بیتا۔ کہ مئے زالبولاں جنیناں اے چکن کہ محنت کناں، باریک باریک مائنر ڈیٹیل سرا اے کار کناں۔ اور ہمیں جنیناں ہی اٹریکٹ کنگے واسطہ ہی ما داغا یوز کتا کہ داغا مئے گونا زیادہ تر کنیکٹڈ ہیں، مارا پسند ہیں، کلرفل گد گورا کنگ، بلوچی ایمبرائڈری، اے کلچر ہے، ما وتی کلچر یل کدی بھی نہ دیں اور ہمیں خوبصورتی ہیں۔ دگہ جاگہ اودا برو حیران بیاں کہ شمارا گرمی نہ بی گدانگو، شما ڈیلی ان کے چی کنے، جیسے میں مثال دگیں لاہور آئینی ذری ڈریسنگ چینج، گوشے مارا و لج کن وتی کلچر گدا گورا کنگا، مارا لج نہ کن، میں کلچر ٹیکسٹائل وغیرہ ما چو لاہور یونیورسٹی انچو چارگے تا ایک اسٹوڈنٹ زالبول یا آوچی من چو نقشہ کہ جوڑ کناں، پدا من لوٹاں کہ اشانا یک شکلے توکا بیاراں، مطلب یونیفارم شکلے بیاراں یا گودے شکلے بیاراں یا زالبولانی گودی شکلے بیاراں۔ اے رنگیں ٹیکسٹائل آرٹ حوالہ تو چی گوشے؟ ٹیکسٹائل آرٹ ہستے پنجاب یونیورسٹی ءَ۔ پنجاب یونیورسٹی، جی، بلوچستان ءَ ہی یک دو آرٹسٹ ہستن جو ٹیکسٹائل ءَ چہ ایشاں گریجویشن کتا در اتکا۔ یک میل بچکے شیخ نام تے۔ آئی ءَ ٹیکسٹائل توکا ہمے وڑ کار کتا جیسے جیکٹس بیاں۔ آئی ءَ زرتا ٹریڈیشن اور انی جو ینگ جنریشن ءِ چیاں ایشاں کمبائن کتگی۔ جیکٹ آں، ڈریس آں، پینٹ شرٹ آں، این توکا اے وڑ ایمبرائڈری یا انگریو کتا بنائینتگی۔ زبردست۔ او، گڑا اے وڑیں نیو نیو چیز نا ٹیکسٹائل آ بھی بلوچستان ءَ چہ در بیایاں، آ بازیں مطلب یونیک قسم ءِ ڈیزائنز کشاں، یونیفارم بی بی یونیفارم۔ بچار اے وڑ یک انچیں چیزیں کہ آ من ترا نا یوزفل چیزاں، آ تو سیم آ ایک آرڈر تو آ وڑ بنائینے۔ بلے اصل چیز اش کہ تو یونیک چی چیز کریئیٹ کنگ ءَ ئے۔ بالکل۔ او، ٹیکسٹائل توکا بھی کانسیپچوئل کار بیاں۔ بالکل، زبردست۔ باقی سرکار نیمہ چہ، ادارگاں نیمہ چہ شمارا چون دلبڈی دیگ بیتا ہے نا؟ انی ریسنٹلی جیسے جی ڈی اے، جی ڈی صاحب اتکا بیتا، ڈی جی صاحب اتکا بیتا، اودا مئے گیلری وزٹ ہم کتا، لائبریری ءَ، چونکہ آ آلریڈی لائبریری نی اور وجہ چی کمو افیکٹ بیتا نا، پرچا کہ آ سگے دیریگی بلڈنگ یا کار ہے تا، لیکن آ بھی سیلف سپورٹ تہا ہیں، آ مطلب کوئی چونے کہ میں زیادہ بلڈنگ شوق صورت ما آرت کت بکنے، گڑا آ آلریڈی اپلیکیشن لکھتا بیتا، منی گیلری پچ بیگی چی ساری تر۔ گڑا جب آ وزٹ کتا، آ ٹائم تک منی اکیڈمی سٹارٹ ات، گڑا پمیشکا آیا کمو ایک گونڈے چی مارا ہیلپ واسطہ، دلبڈی واسطہ اناؤنس کتگی۔ اور ایشی علاوہ ما کوشش کنگیا کہ آ وخت ایک چی بلائیں رقم نیا کہ ما وتی چکانی واسطہ مٹیریل وغیرہ بھی ارینج کت بکناں، کیونکہ تو زانے میں مٹیریل سک ایکسپینسو ہیں۔ منی کوشش ہمیشہ کہ انی ما وتی گونڈواں گو گونڈی فیس چارج کنگیا، پرچا کہ منی جند بھی ظاہر ہے کہ سیلف کنوں تو ٹائم دے گیا، گڑا آنی واسطہ جو چیز ارینج کنوں منا چیزیں ضرورت کپی نا، اے واسطہ کوئی منی سرکاری یا گورنمنٹ جاب نہیں ہے کہ منا سرکار ای جاگہ داتا، منا منتھلی سیلری رسگ ءَ، اے وڑی کوئی معاملہ نیست ہے۔ اے واسطہ ما لوٹیں ہمینچو گوادر ءِ یا بلوچستان ءِ آرٹسٹ کہ ڈگری زرتا اتکا، باید ہمیش کہ ادا فائن آرٹس ءِ بلوچستان یونیورسٹی ءَ یک فیلڈے بہ بی، بالکل۔ یا کالج ءَ بہ بی کہ ہمیچو آرٹسٹ کہ ڈگری ہولڈر اتکگاں، آ وتی چیز ءَ صرف بکناں۔ بالکل۔ بلے چونکہ اے وڑے گورنمنٹ جاب ہی نیستیں، پمیشکا ما آرٹ گیلری ءَ چہ اسٹارٹ کتا کہ ایٹ لیسٹ اے آرٹسٹ جوڑ بہ باں، ڈنا براں، ڈگری بزیراں بیایاں۔ بالکل۔ اور زیادہ تر آرٹسٹ بہ بی، چاہے دگہ کوئی بھی فیلڈ بہ بی، ڈنا رواں واپس نیایاں۔ اسکول ءَ ڈرائنگ ٹیچر وغیرہ نے پوسٹ استاں؟ ڈرائنگ ءِ تو استاں، بلے تو بچار گڑا ڈرائنگ تو ہر کس کنائینی، مطلب ضروری نہیں فائن آرٹس والا بہ بی۔ صحیح۔ بلے دومی گپ اش انت کہ تو یک ایم فل یا انچیں ادارہ چی کہ ڈگری زیرے کائے، ظاہریں گپے آ یک انچیں پوسٹ سرا بیندی کہ آئی ورتھ بہ بی اے ڈگری ہے نا۔ بالکل۔ ٹھیک ہے، اسکول اور ڈرائنگ لیول آ بھی منی یار 3 یا 4 تے بعد پدا ڈرائنگ سبجیکٹ ونی است۔ بالکل، بالکل۔ اور گونڈو کلاس ایکٹیویٹی آ تو ہر کس کنائینت کت کاں، چے کہ ہر انسان تو کا آرٹ استیں۔ آرٹ استیں، آ سکارینت کت کاں۔ منی جندا بھی جب ما فائن آرٹس نہ بیتگاں، من اسکول ءَ ڈرائنگ ٹیچنگ ءَ چی اسٹارٹ کتا بیتا۔ بالکل۔ اے گرامر اسکول ءَ من تقریباً 2-3 سال تک ما آرٹ ٹیچر ہی بیتگاں۔ زبردست۔ باقی ہما زالبول، میں بلوچ زالبول کہ آ فائن آرٹس نیما آیگ لوٹاں و اتکت نہ کنگ ءَ۔ ہاں۔ بازیں جیڑہ، بازیں معاملات استنت۔ اشانا تو چی کلو دیگ لوٹے؟ ایشاں ما ہمے گوشاں کہ ہمت ءَ چی ہار مہ بریتاں، دیما برویتاں۔ اور ایشانی واسطہ نی پلیٹ فارم بھی ہستیں گوادر ءِ تہا کہ ما اگر اے گیلری پچ کتا ہمے وڑے مردمانی واسطہ کہ شما گائیڈ لائن لوٹے یا سکگ لوٹے یا ڈن ایڈمیشن زیرگ لوٹے تاں شما کرا پلیٹ فارم ہستیں، منی گونا کانٹیکٹ بکنا، شانی ایڈمیشن ءَ چی بگر اودا رہائش ءَ ہر چیز پرابلم سارٹ آؤٹ کنگے واسطہ پلیٹ فارم بھی ہستیں، مردم بھی ہستیں۔ بالکل۔ بس ول بہ بی، پاور بہ بی اور چی گوشنت، وتی اسٹڈی، وتی ایجوکیشن ءَ ختم مکناں۔ اے من نہ گوشاں کہ صرف فائن آرٹس ءِ واسطہ، جی ہو۔ چاہے کوئی بھی فیلڈ بہ بی، مردم یعنی کہ ظاہر ہے ہر کسی وتی شوق، بالکل۔ پسند الگ بی نا۔ راست۔ گڑا ہرچ فیلڈ ءِ مردم ءِ واسطہ انی سہولات جو استے نا موجود ہیں، اویلیبل ہیں۔ صحیح۔ انی بھی جو دو اسٹوڈنٹ روان داتگاں، گڑا آئینی سجی سہولات اودا برابر کتاں کہ در اتکگاں ادا چے۔ گڑا کوئی پریشانی گپ نہیں۔ گڑا باید آ فائن آرٹس ءِ نیمگا بیایاں، چہ کہ مئے بلوچستان ءَ فیمیل آرٹسٹ ءِ سک باز کمی ہے۔ بالکل، تو، بالکل۔ تو بچار نہ ہونے کے برابر ہے۔ برابر ہے۔ گڈ سریں دیوان ءَ، او تو اگر وت یک پیغامے دیگ لوٹے یا انچیں ڈیمانڈ کنگ لوٹے؟ اول تو ما شمئے باز منت واراں کہ شما منا اے پلیٹ فارم داتا کہ من وتی گپاں، وتی مسائلاں، وتی ہر چیزاں کوششاں من ادا بیان کتا کہ مردم گندوک مردماں بچاراں کہ اے یک جو پلیٹ فارم ہے کہ تو اے چیز بھی دیما اویئرنیس بروتے کہ بالکل۔ مردم، میسج ہمے دیگ لوٹاں کہ کوشش ہمیشی، بالکل۔ بالکل کہ آ بیایاں آرٹ سکگ لوٹاں، پلیٹ فارم اشانی کرا استیں، ٹھیک ہے، کہ افورڈ کت نہ کن، آیانی واسطہ بھی پلیٹ فارم استیں۔ دومی ریکویسٹ ہمیش ہیں کہ اگر جیسے ایڈمنسٹریٹر بہ بی یا پھر گورنمنٹ لیول ءَ من گوشاں ایک آرٹ کونسل ہیں، کلچر ڈپارٹمنٹ، ادا باید ایک بلڈنگ علیحدہ بہ بی کہ اودا چی ہر قسم آرٹ، چاہے پرفارمنگ آرٹ بہ بی، پینٹنگ بہ بی یا ہر قسم چی بہ بی، آ کت بکناں، اینولی یا منتھلی ایگزیبیشن بہ باں، جیسے دگہ شہرا بیاں۔ ادا کہ اگر انچیں ادارہ بی اور ہرچ چندے ماہ بعد ایگزیبیشن ارینج کنگ بہ بی، گڑا سجیں آرٹ ءِ جو مسئلہ مسائل آں، آ بھی ختم بیاں۔ مردمان توکا اویئرنیس کیت۔ بالکل۔ آرٹ سے خوبصورتی نا مسئلہ مسائل بھی بیان کنتے۔ راست، بالکل۔ او، زیادہ مطلب ایک تو میسج خوبصورت ویا دات کت کنے۔ بالکل۔ گوار تئی باز باز منت واراں۔ تو وہد کشت اتکے مئے دیوان ءِ براہ بیتے۔ شمئے باز باز منت واراں۔ Thank you. جی مہرواناں، چونکہ اے گپ ءَ ہم ہچ شک نیست کہ یک آرٹسٹے وتی تہی مارشتاں آ کاغذ و تاکانی سرا چہ پیما درنگازی۔ و اے مروچی بانک گوہر مئے دیما یک مثال و درورے ءَ۔ مئے دیوان چمداں چی آسر بی، وتی مہماندار امتیاز کریم ءَ اجازت بدیتاں۔ اللہ ءِ باہوٹ۔ گلگدار نہ ایوکا ازمکار ءِ ازم و آئی ءِ ساچشتی سفر ءِ قصہ ایں کہ آئی ءَ کدی بندات کتہ، بلکیں گلگدار یک دوستی و نادوستی ءِ انچیں دپترے کہ چریشی ءَ چاروک آشنا باں کہ واجہ کجام پکر و لیکہ ءِ مردم انت۔ دگہ ہم چیزے ءَ کہ ما آئی ءَ ہمے گلگداراں چہ سرپد و آشنا بئیں کہ آئی ءِ زمانگ ءَ چے چے بوتہ، کجام بنجاہ و گلانی کار چونیں بوتگاں۔ مراگش نیاد ءِ بارگاہ، ہمے راہ ءِ مساپریں۔